بالفعل خاصة بعد المباراة الأخيرة معناتها في الشامبيونز ليج لما كناش في أحسن مستوياتنا ولو معناتها حتى الاستاتيستيك اللي شفناهم معناتها عندنا بوزيسيون دو لابال 70%، عندنا تمريرات معناتها تقريبا 600 تمريره، لكن المشكل اللي كاين الوقت الحاضر اللي مقلقني شويه في الوداد هو لا كونكريتيزاسيون، ما احناش قاعدين نسجلوا في الاهداف معناتها والفرص عندنا. لكن اهم شيء يكون الفريق معناتها متماسك، والفريق مهما يكون المجموعه اللي موجوده قادر باش يخلق العديد والعديد من الفرص، خاصة يعني شفنا الشوط الأول أو الشوط الثاني أقل شوية بدرجة، لكن ما خلقنا العديد من الفرص ما سجلناهمش. هذا شيء يمكن أنا مقلقنا. بقى معناتها نعرف بعد خاصة المقابلة الأخيرة كون المقابلة هذه باش تكون صعبة وصعبة جدا، خاطر معناتها جو بونس معناتها المورال معناتها ايتي توشي سي الماتش avec quelques modifications dans le groupe. Je pense maintenant que les joueurs du Wydad sont très résistants mentalement, ils sont capables d'être présents. Et c'est le caractère des joueurs اللي pratiquement اليوم سمح لنا باش نفوزوا في المقابلة. ولو المقابلة كانت جميلة من دو كوتي، فيس معناتها إلى في ان جران ماتش، جو لي فيليسيت. لكن أحكام الكرة كوم سا معناتها il y a un perdant, il y a un gagnant. Je pense que la force du caractère du Wydad et des joueurs du Wydad, c'est qui ont fait la différence aujourd'hui. Pour nous, les cadres techniques, le job, pratiquement, تشوف فما كثافة المباريات، فما قلة ماتيمنتات تجير شوية سيرتو لي ترافاي فيزيك، لي ترافاي بسيكولوجيك، لي ترافاي مونتال. أهم شيء في الفترة هذه لأن الوداد الوقت الحاضر من اللي صافي براتيكمون 3 mois. Pratiquement, on joue 2-3 jours maximum, 4 jours maximum. On joue un match. C'est le plus important, entretenir les joueurs pour qu'ils sont là, présents, في كل match. وتعرف الوداد ولا le grand club بصفة عامة, ils jouent pour gagner. C'est notre pour gagner, il fallait être présent, surtout devant l'adversaire, créer le maximum d'occasions. Il faut savoir concrétiser. On travaille tout le temps devant le but. Personnellement, ma stratégie dans le travail, je travaille tout le temps devant le but. Ils sont constamment et chaque séance aujourd'hui devant le but pour qu'ils arrivent à conclure. Mais le plus important dans une équipe, c'est comment créer les occasions. C'est ça. On est en train de créer des occasions dans un match. N'importe quel match, on est en train de créer. التوفيق من عند الله تو سامبلومون. معناتها الكره ضربت على البار، الكره مشيت على اليمين شويه على اليسار، سي با غراف. انا ما نلومش اللاعب على تضييع هدف، عمري ما نتكلم على لاعب يضيع هدف عادي، ضيع ضربه جزاء عادي. اللوم كان على البلاسمون والسؤال هارسيلمون دي بورتور دو لا بال، ما فو با ليسي ليبر سيتيرا سي سا. وجو مينيرف ساعات تشوفوني في البنك مي كيلكان كي رات ان بيت جو لي ادرس ميم با لا بارول. ان شاء الله. انا بور موا كروي موا جي جامي معناتها في الكارير ديالي كل عمري ما فكرت في شامبيونات ولا تيتر، جي جامي بونسي ا سا. جو بونس بيان ترافايي، دوني لي ماكسيموم دو مو ميم à mes groupes. J'essaie de faire progresser les joueurs، نحاول باش كل لاعب يتحسن ويكون افضل واحسن. لانه الفوز او الانتصار ما يجيش باي طريقه اذا اللاعبين ديالي ما كنتش في احسن حالاتهم وما يتحسنوش معناتها في ثلث الموسم ما نجيبوش انتصارات. وانا اللي نفكر فيه دائما وابدا، عندي مقابله امامي نحاول باش ناخذ 3 نقاط، نحاول معناتها الكره بطبيعه الحال احنا نحترموا الفريق، اي فريق، وانا ديما نقول للاعبين حطوا ثقيكم في الارض ونحترموا الفرق مهما يكون الفريق، نحترموه ونقدروه، وما فيش فريق سهل. كيما نقول ما فيش فريق سهل، ما فيش مباراة سهلة، ما فيش مباراة صعبة. معناتها سا ديبون دو نو معناتها كومون اون بروسيد لور دي ماتش. فهمتني؟ مؤكد معناتها ما حناش باش نلقاو صعوبات مع أي فريق نلعبوا له، كي سوا معناتها انتيريور و اكستيريور، معناتها بالنسبة لي سي باري. باش نلقاو صعوبات مع أي فريق، لكن ما تعلمنا نلعبوا تحت الضغط، نلعبوا سو بريسيون. On était là, on est présent معناتها في أي حالة من الحالات معناتها نلقاو روحنا ديما موجودين ونفكروا كم في الانتصار. فهمتي؟ ممكن تصير أشياء غير عادية، سا بي اريفي أو فوتبول.
Non, je pense pas معناتها كي لا كولون فيرتبرال ايتي بون معناتها بور موا معناتها كيما قلت عدة مرات كون الأم بالمجموعة ما يهمش إذا الصعيدي مغايب مؤكد أنه الصعيدي والنقاش عندهم معناتها البوام ديالهم معناتها في الفريق حتى نفسانيا. لكن اذا يغيب لاعب انا عمري ما تكلمت في حياتي على لاعب نقص. ما انا بالنسبه لي عندنا مجموعه نتاع 2 او 24 لاعب نتحكموا فيهم معناتها واللاعب اللي يلزم يكون موجود يلزم يأدي بالواجب. Pour moi, j'ai pas senti que les colonnes vertébrales, Jabran, il était bien. Il a maîtrisé toutes les balles, quand il a خرج en défense, c'est très important pour l'équipe. Cartier, il était excellent aujourd'hui, Hassouni, bien. Mais on a des options offensives. Sauf, معناتها بالنسبة لي معناتها يمكن العشر دقائق الأولانيين ما كناش بيان لأن on a un peu وخرنا شوية الثاني معناتها ساعد سيتي با بيان. لكن معناتها on était bien sur tout le plan تقريبا. ما حسيتش كون الكون فيرتبرال معناتها فيها نقص. Je suis content du rendement, je remercie le joueur pour le rendement d'hier. Certainement, il y a des déchets, je suis en train de combattre les déchets de chaque joueur. Parce qu'en football moderne, on n'a plus le droit de perdre une balle, surtout au milieu de terrain. C'est ça, je suis en train de batailler sur ce plan. Quand il en progresse, لكن سي تروبو نظرا لكثافه المباريات والضغوط الكبيره على العديد. هذوما اي لاعب انا جو بروتيج تو مجور براتيكمون كو سوا اكس و يغريك و زيد وعمر فهمتي لا معناتها جو با بوكو دو سا مجور. سيرت هلا معناتها بور كون سويون كلير معناتها في فريق من اي فريق في المغرب ولا غير المغرب لوسكون امين ان جوار اترونجي سي كي بور دون لو بلوس ضروري. Sinon, il n'en est pas question pourquoi amener un joueur qui ne donne pas le plus. On a essayé X, Y, Z, mais pour moi, l'intérêt de l'équipe passe avant le nom. Il n'y a pas de nom. Ceux qui croient en nom, je regrette, moi, personnellement, il n'y a pas de nom dans une équipe. Le joueur qui mérite d'être là, qui donne le plus, sinon, en attendant ان شاء الله يتحسنوا ان شاء الله يتطوروا. اليوم par exemple on a fait intégrer Gabriel. Ça fait longtemps qu'il n'a pas joué. Il était tout le temps absent. Je pense que le rendement ديالو كان افضل واحسن de toute manière. On essaye surtout مع كثافه المباريات d'essayer de gérer le groupe. السلام عليكم. اول حاجه برافو الوداد. 3 points importants ليهم. حنا كنا بغينا اليوم نديو 3 نقاط mais bon je pense que c'était un bon match. كان الريتم 2 belles équipes. هما ils ont beaucoup de qualité. même في لو بون ديالهم يقدروا يبدلوا واخا عندهم لي absents ديما عندهم une équipe à 100%. mais je pense que la première mi-temps c'était un peu équilibré même si عندهم les situations. كنا كنمشيو l'attaque contre attaque ديالهم حنا contre attaque ديالنا. C'était vraiment un bon match, je pense, à suivre. Dommage, ma jauge de les buts, mais c'était un bon match ouvert de haut niveau. Mais اليوم تلعب في les détails. هي هذه ديما مع الماتشات بحال مع الوداد ولا الرجاء ولا الوفاء ولا كتلعب في les détails. اليوم les détails ما كانوش معنا. Mais c'est pas grave. On a vu une bonne équipe du FUS اليوم, je pense. On a tenu tête au Wydad. Même si on espérait mieux, on va pas dire qu'on est content, parce qu'on n'est jamais content quand on perd. On est même très déçus parce que كنا بغينا بعدا نجيبوا بعدا نقطة في الدار. Mais voilà, il faut travailler, faut vite regarder de l'avant pour vite نشوف القدام. C'est important de prendre des points, le championnat il est très serré. في ماتش واحد كتشوف راسك تقدر تشوف القدام وملي كتخسر خصك تشوف اللور. Donc faut vite qu'on réagisse. On a un match à Berrachid qui va être important. Et après on va encore à Ouazzem, donc on a deux déplacements. Mais aujourd'hui je suis content de Drari. Des joueurs, ils ont fait un bon match Nesbaïli. C'est dommage qu'ils n'ont pas été récompensés اليوم. لا ما كنهضرش على التحكيم. كتعرفوني دابا 5 سنين راني في البطولة. En plus جمعنا الخميس يمكن مع les arbitres. ماشي سهلة ليهم. ديما غنعاودها. C'est un travail très difficile. خصنا نعاونوهم. اليوم واش كاين غلط ولا ما كاينش c'est même pas mon problème. أنا اللي كنشوف هو le jeu اليوم. On a été bien équilibré. On aurait pu gagner, on aurait pu mériter de perdre aussi. C'était un match ouvert. Tahkim, il fait partie du football, il fait partie
دي ريزولتا. اليوم ما كانش معنا، يمكن ما نعرف، مازال ما شفتش، مي شي نهار غيكون معنا. شفنا مره اخرى اكادير كانوا كيغوتوا علاش كان بينالتي يمكن ديالهم. دونك فوالا سا سيكيليب في العام. على هادشي كنقول ديما المدرب ما خصوش يبكي، المدرب اللي كيبكي على التحكيم خصو يسكت، خليهم يخدموا. دونك اليوم اللي كنقول انا اون اوف ما نقدرش ما نقولهاش direct. Aujourd'hui, on va pas parler de l'arbitrage, on va parler du match. Je pense que c'est un bon match, c'est dommage. C'est dommage pour les joueurs parce qu'ils ont fait beaucoup d'efforts, mais on va travailler pour que à l'avenir on soit récompensé. Mais voilà, l'arbitre c'est pas facile. Chauffe, c'est une équipe qui est en Champions League. C'est une équipe qui a des joueurs d'expérience, c'est une équipe qui a du talent. Ils ont plus de talent que nous. ما عندك نقاش، ما عندكش سعيدي، عندك جبران كتجبر الكرتي، كتجبر عندهم ان افكتيف. Aujourd'hui اليوم انا ما غاديش نهضر على les absents ديالي. Quand j'ai des absents, c'est encore plus difficile. Nous, on n'est pas une équipe qui peut se permettre d'avoir trop d'absents. Nous, on a encore fait rentrer des jeunes, بحال Azoud. Donc voilà, mais c'était un plan de jeu. حنا كنا عارفين تما كيعاولوا على les contre-attaques. Et d'ailleurs, في la fin de match, داروا الضغط اكثر في les contre-attaques que في الكره. ملي كان عندهم الكره, on n'avait pas de problème. C'était un plan de jeu. C'est dommage, on aurait pu en profiter. Mais aujourd'hui, on a joué une équipe de haut niveau. Je pense que je peux féliciter les joueurs. بانهم اللي يقدروا يكونوا في هذا المستوى، يقدروا في ان ماتش يطلعوا النيفو ديالهم. دابا المشكل اللي عندنا ديما هي خصك تعاودها، ماشي درتيها مع الوداد ومن بعد ماتش اخر ما تقدرش دير هذا الماتش. دونك كنتسناو السيمانه اللي ما جا باش نشوفوا واش يقدروا يعاودوا هذا النيفو هذا اليوم. مي سي فو با ريلاتيفيزي. عندهم دي تالون. مره حتى حنا كان عندنا الكره كانوا كيستناونا، سيتي ان ماتش دو بوكس. مره كان عندنا الكره هما سيتي ان ماتش كي تا اغريابل بالنسبه لي، سورتو تاكتيكمون وسورتو باش حتى الدراري ديالي يشوفوا سي كوا لو نيفو. كاينين اللي سالوا بلي كرامب دي دو كوتي، سافير كان في الريتم اليوم. مدرب ديما بحال الجمهور غيشوف ديما الاربيتر غلط وهو اللي عنده الصح. دونك ما شفتش لي زيماج. انا اللي كنقول سي الاربيتر ولا كان غلط خصنا نعاونو، ولا ما كانش غلط برافو عليه، سي سون ترافاي. Moi je me concentre sur le jeu. Il faut aider les arbitres. نعاونا ماشي نقدر نجي انا ملي كنربح الاربيت كان معايا غنقول الاربيت مزيان، وملي كنخسر غنقول الاربيت ماشي مزيان. اليوم دار الخدمه ديالو، يا دي جون كي لي جوج، ولا دار غلط يا لا فيدراسيون. كاين بزاف الحوايج انا ديما غنعاونهم غنكون معاهم. لي زاربيت جي توجور ايتي ديغيغ، سي دي زاكتور، تا هما خدامين معنا. ولا ما كانش لي زاربيت ما نقدروش نلعبوا الكره. مشينا في واحد بروجي اللي غنبقاو فيه ديما من ديبي دو سيزون قلناها. بالحق الرئيس هو اللي غيهضر على هذا البروجي، باسكو الناس يمكن غيسحب لهم البروجي ديالي، البروجي ديال لو كلوب. ملي كتكون مدرب كتمشي مع البروجي ديال الكلوب. الدراري اللي مشاو دابا كنبنيو فرقه بحال اللي قلنا. كنثيقوا في لي جون ديالنا. خصنا شي فريق اللي في المغرب خصهم يثيقوا في لي جون، باسكو سنه واحد المره السوق غيخوا. دونك اليوم لعبنا بن عبيد عنده 20 سنه، باش عنده 20 سنه، ازود عنده 20 سنه، اللواني والفرقه. كان عندنا بوسباع 2001 لاعب 2000 كان في لو بون. سي لا بوليتيك وكنثيقوا في هذا الشيء. النتائج قلت لكم مره اخرى وغنعاودها، كان فرقه واحده اللي غدي البطوله، كان فرقه واحده. واللي ما خصكمش تنساو ماشي كل عام غدي شي حاجه، وماشي كل عام غتبان. العام اللي كان شي عام ولا عام ونص كنا في دومي فينال دو لا كوب لا كاف ودينا جوج مرات. لا اون اني دو ترانزيسيون، il faut l'accepter. et non l'accepte. حنا في الكلوب حنا ما عندناش مشكل في هذا الشيء، حنا عارفين فين بغينا نمشيو، وباني الجمهور ديالنا فهم. دابا بيان سور الناس باغيين يشوفوا ان فوسفور، بحال كان فوسفور غيكون، انا نقولها لكم دون لي زاني افنيغ غيكون ان فوسفور. وانكور اليوم كتشوفوا ان فوس واخا مع لي جون. اليوم مع الوداد اللي كتلعب تشامبيونز ليغ، ولا ملي لعبنا الرجاء ربحناهم، ولا اكادير اللي كتلعب كاس افريقيا، ولا بركان. لا ديفيرونس ماشي كبيره، سي جوست ان بو ديكسبيريونس اللي غتجي لهم. بحال ولا ان جون ما يلعبش فين غيهز هاد ليكسبيريونس. باتنا ملي وصل باتنا اللي كتقولوا باتنا كان عنده 25 سنه، كان زايد كان غيمشي 26 اللي مشى. ديال باتنا قبل ما يدير 26 كان في الفاتح، حتى واحد ما كان كيهضر على باتنا، صبرنا معاه باش يوصل. وعندنا الدراري اليوم اللي كنصبروا معاهم، وملي غيديروا 26 غتشوفوا غيديروا بحال مراد، غيديروا بحال السعدان، غتقولوا كانوا عندهم الصح. هي هذه سا سابيل اون فيزيون. ملي عندك اون فيزيون c'est difficile. Chauffe, il y a une chose qu'on dit, quand tu changes les choses, quand tu changes la mentalité, au début, كيضحكوا عليك. Après, واحد الوقت كيقولوا c'est dangereux. ومن بعد في الاخر كيقولوا c'est évident. ديما هي هذه.
ملي درتي لو فوت على المراه في لوروب في الاول كانوا كيقولوا شنو هادشي كيضحكوا ها البنات يفوتيو من بعد واحد الوقت قالوا البنات فون فوتي فريمون وفي الاخر دابا 20 سنه ولا 30 سنه كتقول سي نورمال المراه تفوتي ايوا الكره هي هادي نوني بارتي سور ان بروجي سور لا فورماسيون كاينين كيضحكوا اليوم واحد الوقت غيخافوا وان شاء الله مع الوقت غيقولوا والله الا كانوا عندهم الصح هي هادي شفنا اليوم بن رشيد اونكور دار التعادل مع الرجاء جو بونس سي ليكيب سوربريز ديال البطوله elle joue sans complexe avec beaucoup de confiance c'est une équipe qui produit un bon football غنمشيو لعندهم ils vont vouloir prendre les 3 points ça va pas être un match facile ça va être encore un match de haut niveau on va essayer de bien se préparer parce qu'on a quelques blessés باش ان شاء الله نشوفوا على برا ديك النقاط اللي خلينا اليوم نجيبوهم من بن رشيد واخا حنا عارفين الماتش ما غاديش يكون سهل mais il faut bien se préparer c'est une équipe qui est en pleine confiance تا هما surtout مع التعادل اليوم donc voilà c'est les bons matchs à jouer on va vite prendre les points حنا المهم هي نبقاو خدامين ان شاء الله